پاغ ذات باندې مرگ نرازی هو حی لا یموت پاغ ذات باندې مرگ نرازی فنا پہ نرازی او پا کائنات کی چی دا ہر سدی کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام پٹول باندې با یوزل پنا رازی نو الحیو جمدی ذات دے ہمیشہ دائمن القیوم القیوم مانا دودا قائم دی پخپل باندے قائم دی پخپل باندے اچھا تیم ضرورت نشتا عیسیٰ علیہ السلام خو ضرورت ہوا مور تیم ضرورت ہوا ہوا تیم ضرورت ہو ابو تیم ضرورت ہو خوراک تیم ضرورت ہو اللہ پخپل قائم دے او القیوم دویم نمبر مانا دادا تمام کائناتی قائم کردے دیا تمام کائناتی قائم کردے روان کردے دی او دقا کائنات کی کسری وما بینہما قد اسمک اسمان دائم قائم کردے دی روان دی ہر یو شیز طول مخلوقات روان کردے دی او نظام قائم کردے دی نو قائم کون کی دا دی تمام نظام دی الحی القیوم جم دے دے او تمام کائناتی قائم کردے دے عیسیٰ علیہ السلام خدا اللہ بندہ دے الحی القیوم دا تاس تمام مخی ملو چی دا علماوی الحی القیوم دا اسم اعظم دے ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو حدیث کیو فرمائلہ چی تاسو اسم اعظم گو رہنو اسم اعظم پدری صورتونو کے دے وہ صورت بقرہ صورت آل عمران و صورت طاحا کے گو رہے چی علماء دی دریوالو صورتونو کی تحقیقو کا او مشترک لفظ روح کو ناغا الحی القیوم دے ذکا چی صورت باقرہ کی تاسو پایات الکرسی کوئی اللہ لا الہ الا ہو واپسی وائے الحی القیوم او دل تمداد ننموی پا صورت آل عمران کے اللہ لا الہ الا ہو الحی القیوم او انشاءاللہ اللہ دے جن راکی سورت طاحا کے بمتاسو آئے وعنت الوجوہ للحی القیوم طول سترگی بخکتا بھی چاہتا حی القیوم اغلوی ذات تا حی و قیوم ذات تا نو دا یا حی یا قیوم دا اسم اعظم دے چپا دیس سوال کے دا خوزان لمستقل موضوع دلوی وقوالی خدا مبارک کلمات دا وائے او خصوصاً دا مشکلات وقت کی وائے یا حی یا قیوم برحمتک استغیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم انس رضی اللہ تعالیٰ عنہ وی چونکہ دا نبی علیہ السلام سر پکور کی جن تیر کردے دے خدمتی والا کردے دے نو عرص و تمالومو کل چی با نبی علیہ السلام تا تکلیف پر آگے یا حی یا قیوم برحمتک استغیث دا بیوی نو دا وائے خواہ چھ سمر ویلی شیزیاتی وائے خواہ